دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت، صحت، مزاج ساری خیر مہر ہے؟ دوستو تہاݙے محبتیں دا بے پناہ مشکور ہاں۔ تساں میرے نال ڈھیر محبتاں کریندے پئے وے، میݙی سوچ اوقات کنوں وی زیادہ محبتاں کریندے پئے وے۔ میݙے چینل وچ میرے واسطے بڑی سپورٹ the ذریعہ بݨدے پئے وے۔ تہاݙے ہی محبتیں دا میں مشکور ہاں۔ تے ایویں ݙوہڑے ݙو تہاݙی نذر کریندا پیاں جو میکوں جئیں تک ڈھیر امیداں ہن، اوہ سکھڑاں سڄݨ الیندا نی۔ اوندے رستے مل ونڄ نت ٻہنداں، میں ݙو بھل تیں دید بھویندا نی۔ میݙے ہاں کوں ہجر دیاں بھاہیں لا، ہݨ قطرہ پاݨی پیندا نی۔ میکوں اݨ کھٹ اوندیاں سوچاں ہن، میݙی او کوئی سوچ سچیندا نی۔ ہک دوستو فلاں ݙینہہ، بلکہ پورے پنجاب کوں وی، بلوچستان، سندھ، ہر پاسے جیڑھا نا بہت زیادہ نقصان تھین۔ ہک ݙوہڑا ہیں حوالے نال جو ہیں سال ولا دریا ظالم میݙے سینگی گھر کوں چا چھوڑیس۔ مسیں مدت دے بعد میں سنبھلی ہم، وت در در تیں پنوا چھوڑیس۔ بھاویں جھوپڑ ہن دھوں دکھدے ہن۔ دوستو، شعر تے توجہ کریسو۔ بھاویں جھوپڑ ہن دھوں دکھدے ہن، بھاویں جھوپڑ ہن دھوں دکھدا ہا، ایں ظلم دے قہر وسا چھوڑیس۔ گھر اپݨا، سبحان اللہ دوستو، بھاویں ککھے نہ ہووے۔ بھاویں جھوپڑ ہن دھوں دکھدا ہا، ایں ظلم دے قہر وسا چھوڑیس۔ میݙا اݨ کھٹ گھر جو پتݨ تے ہا، ہک جھولی وچ دفنا چھوڑیس۔ میݙا اݨ کھٹ گھر جو پتݨ تے ہا، ہک جھولی وچ دفنا چھوڑیس۔ تے اونویں سینگی پچھلے سال وانگوں ساکوں مݨ دریا چا ول رولے، جتی دھاڑ کروں کجھ نی بݨدا، ساکوں ہر جا ایں پل پل رولے۔ مر منجھیاں ڳن، رل کٹیاں ڳن، گپ چور دی ایں دل دل رولے۔ کروں کہیں دا شکوہ کیوں اݨ کھٹ، ساکوں اپݨے ٻیٹ دی چھل رولے۔ کروں کہیں دا شکوہ کیوں اݨ کھٹ، ساکوں اپݨے ٻیٹ دی چھل رولے۔ دوستو، کمال محبتاں ہوسن، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، میرے ویڈیو ضرور ݙیکھسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ اللہ تہاکوں ڈھیر عزتاں ݙیوے۔ چینل کوں سبسکرائب کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔